واجہ تئی گوما سوال ہے، سوال اش انت کہ خاوند ءِ فضیلت چی انت، لوگ واجہ ءِ، اور اللہ سبحانہ تعالی آئی ءَ را نگران بنائینتا جنین ءِ اور خاندان ءِ، اشی وجہ چی، ریزن چی؟ محترم، اللہ رب العالمین قرآن مجید توکا فرمائنی، وللرجال علیہن درجہ، کہ مردینا جنین سربرا یک فضیلتے ہا۔ آئی خلقت توکا بی، آئی منزلت بی بی، یا اللہ ءِ فرمان برداری توکا آئی کار بباں۔ ہمے وڑا خرچ کنگ و قیام و ہرچی کہ گیشتر مصالحی کاراں آئی توکا مردین چہ جنین آدما گیشتر دیماتر بوتگ و انگا دیماتریں۔ اگرچہ موجودہ دور توکا جنین آدم گوشاں بزاں ما چہ مردیناں کمتر نہ انت، ما وترا مردینانی بروبرا کاریں۔ اے حقیقت ہما اللہ ءِ ہما حدودانی پروشگ انت۔ اللہ رب العالمین ءَ یک حدے مقرر کتا مردین و جنین ءِ واسطہ کہ تئی کار اش انت و مردین ءِ کار اش انت۔ حالانکہ دوئیں انسان انت، اے نہ انت کہ ما بگوشیں جنین سمجھینا کمتریں چہ مردا، کمتر نہ انت۔ فضیلت اللہ رب العالمین ءَ مردا پمشا آئی ءَ داتا، ہنچو کہ پیغمبر اللہ تعالی گوشی، تلک الرسل فضلنا بعضهم علی بعض۔ پیغمبرانی توکا ہم رب العالمین لہتی ءَ فضیلت داتا کہ آہانی ہما کارکردگی بنیاد سرا۔ کہ آہانی ہما منصب و ہما تبلیغ، ہما چہ اندازہ کہ آہانا سمجھانا گوں ہما قوما ٹکرائینتگ، ہما طاقتورا ٹکرائینتگ، چہ اندازہ آئی اللہ رب العالمین ہمے وڑا آئیا فضیلت داتا۔ ہمے وڑا لہتے پیغمبراں کہ آہانا اولو العزم من الرسل گوشن کہ آ انتہائی عزم والا بوتگا۔ اور اللہ تعالی فرمانی سمجھانا کہ مثلاً ما مومن ہیں، بلے درستیں مومن یک مطابق نہ۔ لہتے مومن فضیلت گیشتریں، لہتے مومن انچو کہ اللہ تعالی فرمانی، آ مومن کہ آ جہاد توکا آیاں تو جہاد میدان آیاں، آ فضیلت دارتر، افضل تر بنسبت آ مومن کہ آ لوگان توکا نشتگا۔ اور ہمے وڑا المؤمن القوی خیر من المؤمن الضعیف، سمجھانا کہ قوی مومن چہ ضعیف مومنا چہ دیماتریں۔ جنین آدم توکا فطری طور پر یک ضعفے ہا، اللہ ہما کتا ضعف کہ آ وتی ہما ضعف احساسا بکن تو آ وتی ہما ذمہ داری کہ منی ربا یا داتگن چہ آہاں تجاوز مکن۔ سمجھتے نا؟ تو آ ہمشیں کہ آ لوگ توکا بنندی تعلیم بوانی۔ چونکہ بی بی عائشہ رضی اللہ تعالی عنہ یک فقیہہ بوتا، یک عالمہ بوتا۔ سمجھے نا؟ تعلیم بوانی اور آئی ذمہ داری ہمشیں کہ آ معاشرہ یا وتی چکان ہما وڑا تربیت بکن، معاشرہ نیک و صالحیں چک بدن کہ آ ملک و قوم و دین خدمتا بکن، ہنچو کہ آ صحابیاتانی یا ایدگہ پیغمبرانی جنین آدمانی سمجھن اولاد بوتگا۔ تو اشی مطلب اے نہ کہ ما گوشیں جنین آدم کمتریں۔ جنین آدم، مردین آدم دوئیں اللہ رب العالمین انسان انت۔ انا خلقناکم من ذکر و انثی، من شمارا، یا ایھا الناس، اللہ تعالی فرمائیں درستیں مردمان، ادا مردین جنین دوئیں شمارا گو، شمارا چہ یک مردین و یک جنینی من پیدا کتا۔ سمجھے نا؟ لیکن فضیلت شمارا، سمجھے نا، یکے دومی ہستیں، مردین فضیلت گیشتریں کہ اللہ نبوت نبی جنینا نہ داتا، مردینا نہ داتا۔ سمجھے نا؟ ہمے وڑا جہاد اللہ رب العالمین جنین سرا فرض نہ کتا، مردین سرا فرض کتا۔ دگہ چنچو ہنچیں کار انت، مسجد روگ، جماعت نماز وانگ، اللہ رب العالمین مردین سرا واجب کتا، جنین سرا واجب نہ۔ تو ہمے لہتے کارانی بنیاد اللہ رب العالمین فضیلت مردین چہ جنینا سمجھے نا زیادہ کتا کہ لوگ توکے تمامیں ذمہ داریانی آرگ، جنین آدما پوشاک دیگ، آئی خرچہ دیگ، آئی چکانی خرچہ دیگ، آئی تمامیں ضروریاتاں پورا کنگ، آئی واسطہ درست اے مرد کاریں۔ وقتی درست مرد کاریں تو جنین واسطہ ہم احترام کہ آ مرد احترام بکن تو آئی یک فضیلت بدن۔ وانزلوا الناس منازلهم، اللہ نبی فرمائیں، ہر کسا ہمائی حیثیت منزلہ بدے۔ آ تئی قوام ایں، آئی ترا سمجھے نا، تئی مہر داتگ، ترا سمجھے نا، وتی نکاح کتگ گوں۔ اور پدا تئی پوریں خرچہ دیوکیں، تئی پوریں ذمہ داریں آ، فہمی بنیاد اللہ رب العالمین آئی فضیلت داتا جنین آدم سرا، وگرنہ نیک و صالحیں عملان توکا اللہ تعالی فرمانی، سمجھے نا، ومن یعمل صالحا من ذکر او انثی، چاہے آ یک مردمے کہ نیک صالح عمل بکن، چہ مردینیا چہ جنینیا، اللہ تعالی فرمانی، آہانی اجرا ما آہانا یک مطابقا قیامتا دیان، آہانی اجر تو کمی نیے، بلے اے فضیلت دنیاوی اعتبارا ما مردینا داتا، اے پمشا کہ آئی ذمہ داری گیشترا، آئی سمجھے نا تو سرا ہما باری ذمہ داری کہ من داتگا، ہما قوت و طاقت ما آئی داتا، اور جنین آدم توکا ضعف من داتا، کہ آ وتی ہما ضعف احساسا بکن تو وتی ہما ذمہ داریاں چہ دیمترا تجاوز مکن۔ تو اشی مطلب اے نہ کہ جنین آدم ہچ کت نہ کن۔ سمجھے نا؟ ہنچیں آدم، ہنچیں جاگہ ہستیں کہ مردیں ہچ نہ، جنین آدم دیما رو۔ اللہ تعالی جنین تعریف ہم قرآن مجید توکا کتا۔ انچو کہ فرعون لوگی بی بی آسیہ رضی اللہ تعالی عنہا، آ یک بلاہیں طاقتوریں کافریں جنین آدمی لوگ بانکا۔ بلے گوں ہمائی گوں ٹکرائینتے گوں آئی ہر وڑیں سزائے تکلیفے دا، آئی موقف توکا آئی تبدیلی آور کت نکو، تاکہ وتی جانی قربان کو۔ ہمے وڑا سمجھے نا بی بی عائشہ رضی اللہ تعالیٰ عنہا فضیلت قرآن بیان کن، بی بی خدیجہ فضیلت قرآن بیان کن۔ سمجھتے نا، ہمے وڑا اے دگہ ازواج مطہرات استن، اللہ تعالیٰ آنی فضیلتاں بیان کن۔ بی بی مریم فضیلت اللہ تعالیٰ قرآن توکا بیان کنگا ہیں۔ سمجھے نا، بی بی سمیہ کہ اولی اسلام شہید ہیں۔ سمجھے نا، اشانی بہادری جرأت اللہ نبی صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ بیان کنگا ہیں گو۔ یعنی اے نہ کہ آئی توکا جرأت نے، آئی توکا ہمت نے، آئی توکا ہست ہمت، بلے آ وتی ہمت، وتی جرأت اللہ حدود اچ تجاوز مکن۔ من مردینی آں، منا اختیار نے، من آزاد نہ کہ من جنینی گد لباس گورا بکناں، من جنین وڑا سرکی پوڈر بجناں، من جنین وڑا وتی آواز بکناں، من جنین وڑا وتارا مودان دراز بکناں۔ حالانکہ اگاں من بکناں کت کناں، بلے منا اللہ اے حرام کتا منی واسطہ، ہمے وڑا جنین آدم واسطہ حرام کتا کہ تو بازارا درمیا، تو گوں مردینا ہورا مرو یک جاگہ کار مکن، تو گوں مردینا یک جاگہ منند و سیاست مکن، تئی ذمہ داری دگراں، مردین ذمہ داری دگراں۔ ہمے بنیاد سرا اللہ رب العالمین مردینا کمو فضیلت داتا جنین آدم سرا اور آئی نگران بنائینتا لوگ ءِ کہ تمام ذمہ داری آ مردین سرایاں، جنین تئی ذمہ داری لوگ ءِ توک ءِ ماحول صاف کنگ اور وتی چکانی تربیت کنگ، وتی مرد ءِ ترا ہما جہاد ثواب رسی، ترا ہما اجر ثواب رسی، ہما اجر ثواب کہ مردینا ڈنا رسگایاں، ترا ہمے لوگ توکا ہمے خدمتانی توکا رسی۔